تئی درورا نہ گنداں، تئی چے دیاں مثالا۔ تئی درورا نہ گنداں، تئی چے دیاں مثالا۔ منی دل گوشے کماتگ، تئی زلف ءِ ٹال ٹالا۔ اگاں لوٹ ئے چہ بشیرا وتی گوستگیں حسابا، منا بیا پدا بہ بکشا منی عمر ءِ سال سالا۔ مروچیگیں مئے گڈی مہمان واجہ بشیر بیدار کہ آئی ءَ وتی سرجمیں زند پہ بلوچ ءَ ندر کتگ ءُ انگت ءَ آئی ءِ جہد برجاہ ایں۔ ما دزبندی کناں واجہ بشیر بیدار ءَ کہ بئیت وتی سنگت، وتی دوست واجہ مبارک قاضی ءِ زند ءِ ءُ آئی ءِ ہزمتانی سرا وتی ہیالاں درشان بکن۔ واجہ بشیر بیدار۔ واجہ، من چونائی ءَ چیزے وہدیں کہ مبارک قاضی ءِ مرگ ءِ حال کہ اشکتہ، منا اے ہبر سک نہ وش بوتہ، منا سک تورتہ۔ بلے مبارک ءَ چہ پیش عطا شاد وفات بوتہ، مبارک ءَ چہ پیش سید ہاشمی وفات بوتہ، بلے ما بلوچاں اے مردمانی سرا ہچ وڑیں دیوان نہ کتگ، ہچ وڑیں گپ ءُ تران نہ کتگ۔ نوں اے وھدی کہ قاضی صاحب وفات بی، کیچ ءَ تربت ءَ، اے روچانی تہا من تمپ ءَ بیں، پرچا من تمپ ءِ مردمے آں۔ گڑا ہمے ہال اتکگ ءَ کہ مردم درست شتگاں جنازہ ءَ، ہما مردمے ءَ کہ اولاکے، سواری، گاڑی بوتا شتا، من شت نہ بوتگاں۔ چیزے روچا چہ رند منا مئے تمپ کالج ءِ جنکوے ءَ کہ بزاں اودا لیکچرار ایں، ایشی ءَ ٹیلیفون کو کہ تو کجا ئے روچاں؟ من گوں ما ہمدا آں، وتی میتگا آں، وتی لوگا آں۔ گوشی نا، اے گپ صحیح، بلے تو کراچی ءَ نہ شتگ ئے؟ من گوں نا، من نہ شتگاں۔ گوشی گڑا ما ادا تمپ کالج ءَ دیوانے کنگا ایں مبارک قاضی ءِ بارہ ءَ، گڑا ما ترا لوٹائینیں۔ من گوں من سک تیار آں آہگ ءِ واستہ۔ گوشی نا، منی جند وتی گاڑی ءَ زوری پہ تو کئے۔ من گوں بچار، یکے وَ ایشی کہ تو چکے ئے، جنکوے ئے، تو چہ تمپ ءَ نوں منی میتگ ءَ بیائے، من ایشی ءَ شریں ہبرے سرپد نہ باں۔ من دگہ وتی سیادے، وتی سنگتے، وتی مردمے ءَ گوشی کہ وتی گاڑی ءَ زور بیار، مارا بر تمپ ءَ۔ گوشی نا واجہ، من بیاں چی بی؟ من گوں نا، تو میا، تو میا، منا آروک است۔ گڑا خیر ما ہمے شپا شتیں تمپ ءِ کالج ءَ۔ ما چارے سک باز مردم اتکا، مردین، جنین، چیچو مردم اتکا۔ نوں منا پادش کو، تو چیزی گپ بجن۔ من گو بچا، من قاضی ءَ گوں دیریں گپڑے وہدیں اور توراں، بلے چماں عمرا باز کستریں۔ پرچہ قاضی ما یا دور یا ہمدا کراچی ءَ اردو کالج ءَ مشاعرہ ءَ بوتا، غلام فاروق ءِ ہمراہ بوتا، چرے ورنائیں مردمے چو ریش و میش سیاہاں۔ گڑا غلام فاروق ءَ منا گوشت کہ واجہ تو ایشی ءَ پجہ نیارے؟ من گو اناں۔ گوشی وہ مبارک قاضی ایں۔ من گو من مبارک قاضی ءَ نہ زاناں کے ایں۔ گوشی تو گڑا لبزانک ءَ منی وانگ ءَ نہ ئے؟ ایشی ءِ شعر و عمر ہمدا چاپ باں۔ من گو بہرحال من تئی لبزانک ءَ وانگ ءَ ہر وہد ءَ واناں، نوں اے زمانگ ءَ واجہ غلام فاروق دا کراچی پورٹ ءَ بزاں ادا کے پی ٹی ءَ کہ ہستیں منیجر ءَ مزنیں عہدہ ءِ سرا ءَ۔ من گو بچا شر انت، اے ورنائیں مردمے، ایشی ءَ کہ شاعری شروع کتگ و شاعری بنا کتگ و سکیں شریں گپے۔ گڑا خیر ما درستاں وتی شعر ونتاں، مبارک قاضی ءَ ہوں وتی شعرے ونت۔ نوں بلے یکے وشیں کہ ما چرائی ءِ مرگ ءَ سک پدردیں کہ اے مبارک قاضی ءِ مرگ ءِ وہد نہ ات، موت ءِ دور نہ ات، بلے یک گپے ءَ من چہ وتی راج ءَ، چہ وتی قوم ءَ، چہ بلوچاں وش آں کہ آہاں نوکی ہوش کتہ۔ چہ عطا شاد ءِ وڑیں مردمے مئے تہا مرتہ، کیا یات کتہ؟ کیا آئی ءِ روچ داشتہ؟ سید ہاشمی ءِ وڑیں مردمے وفات بوتہ، پرچا ما مہلوک ءَ واجہ ہمے مردم ونتگ انت۔ عطا شاد، سید ہاشمی، ملا فاضل، چہ ملا فاضل مئے دور ءِ مردم نہ، ما نئیتہ، بلے عطا شاد ءَ گوں ما دیوان کتہ۔ ما سالانی سال کوئٹہ ءَ گوازینتگ۔ کراچی ءَ کہ مئے سر کپتہ، ما الم ءَ سید ءِ چارگ ءَ شتگیں۔ پرچا اولی مردم بوتہ کہ ما وتی تمپ ءِ اسکول ءَ وانگ ءَ بوتگاں، آئی ءَ چہ دبئی ءَ من ءَ کاگدے نبشتہ کتہ کہ بشیر تئی اولی شعر من ونتہ، من ءَ سک دوست بی۔ شاعری بکن، الم ءَ بکن، پرچا کہ یکے تو پازل ءِ دمگ ءِ مردم ئے و دومی نہنگ ءِ لمب ءَ نشتگ ئے۔ شریں شاعری بکن۔ تئی اے شعر کہ من ونتہ، من ءَ دوست بوتہ۔ نوں من چہ تو چو یکیم نہ آں، تو شر نبشتہ کن ئے، تئی شاعری من ءَ دوست بی۔ گڑا سید ءَ ہمے وہد ءَ کہ کراچی ءَ اتکگ ات و سانگ کتگ ءَ، گڑا ما شتیں آئی ءِ چارگ ءَ، کلڑی ءَ یا بغدادی ءَ، ہمے دمگ ءَ۔ نوں گوشی، بشیر، منا ادا و بیٹکے نی، نندگ ءِ جاگہے نی۔ من گو، واجہ، گڑا ما میائیں تئی چارگ ءَ؟ گوشی، آیگ ءَ ہر روچ بیا۔ بلے ادا نوں تو نشت نہ کن ئے۔ تو من ءَ بگوش تو ہوٹلے ءَ داشتہ؟ من گو، ہو۔ چڑ ہر رو من کاہاں ہمودا۔ من گو، واجہ، گڑا اے منی واسطہ و لجے ہبرے کہ تئی وڑیں کماشیں مردمے کجا داشتہ؟ من گو، ما واجہ، اے ہمے ہوٹلے کہ مرچاں ایشی ءِ نام الخیر ہوٹلے۔ آ زمانگ ءَ ایشی ءِ نام بابو ہوٹل ءَ۔ من گو، واجہ، ما اے بابو ہوٹل ءَ کجور بازار ءِ کرا داشتہ۔ چی تو بے میار ئے، ما ہر رو گوں وتی شعری کتاب ءَ ہمودا تئی چارگ ءَ کاہاں۔ من گو، واجہ، تو نوں چو مکن۔ نوں واجہ، بلے اے مرچی نہ، بلکہ یک 15، 20 روچے یا ماہے بی کہ قاضی صاحب چہ وفات بوتا، تمپا بگر، داں مندا بگر، شی مرچی کراچی ءَ۔ منا نوں زی یک جنین آدمی ءَ ٹیلیفون کتا کہ باندا ما ادا دیوانے کنگا ایں، تو اشکنگا اتکگے ہمدا کراچی ءَ ئے، تو اے دیوان ءِ تہا ہوار بو۔ بلے آئی ءَ چو منا نہ گوشت کہ اے دیوان مبارک قاضی ءِ بارہ ءَ ایں۔ نوں ما و دگہ قاضی مبارک ءِ بارہ ءَ نوں انچو گپ کہ اسحاق خاموش ءَ جت۔ اسحاق خاموش واجہ تمپ ءِ اسکول ءَ منی طالب بوتہ۔ ما ہمودا ہیڈ ماسٹر بوتگاں۔ اے عمر ءَ کسانیں مردمے یا اے آر داد ایں۔ اے آر داد گوادر ءِ مردمے، یک نیمگے ءَ واجہ منی سیاد ایں، منی کس ایں۔ بلے اے انچیں زانتکاریں مردماں کہ اشاں ہمینچو باز گپ جا، بلے منا کہ ہمے جنین آدم ءَ ٹیلیفون کو، چش منا نہ گوشتی کہ اے دیوان مبارک قاضی ءِ بارہ ءَ ایں۔ نوں ما یک گپے ءَ حیران آں کہ اے و شریں گپاں کہ ما بلوچ ءَ چی نوکی ہوش کتگ نادان ءَ کہ بورے بستگ ماں کہدان ءَ۔ ما بلوچ ءَ نوں نوکی ہوش کتگ کہ مئے شاعر، مئے زانتکار، مئے وانندہیں مردم مرنت و گار بنت، گڑا ما نی روچ ءَ بداریں۔ بلے عطا شاد ءِ وڑیں مردمے بیران بوتہ، داں روچ ءِ مرچیگ ءَ کسے آئی ءِ روچ نہ داشتہ۔ سید ہاشمی ءِ ڈولگیں مردمے بیران بوتہ، آئی ءِ کسا روچ نہ داشتہ۔ بلے نہ وشیں ہبرے نئے کہ مردم مبارک قاضی ءِ بارہ ءَ روچے داراں۔ او باندا اگہ ما مخلوق بمریں، باریں مردم چے کناں؟ نوں انوں پمے زوتاں منا معلوم بو کہ لندن ءَ اکبر بارکزئی بیران بوتہ۔ نوں اکبر بارکزئی بلاہیں مردم، شاعرے اوں بوتہ، باز وانندہیں مردمے اوں بوتہ، سیاسی مردمے اوں بوتہ، بلے من کراچی ءِ توکا یک روچے اے گپ نہ اشکتہ کہ اکبر بارکزئی ءِ بارہ ءَ مردم چیزے کنگ لوٹاں۔ بلے خیر، قاضی ءِ بارہ ءَ کہ مئے مردماں اے چیز بنا کتہ، امیدیں کہ نوں ما بلوچاں ہوش کتہ، ما ہوش کتہ و نوں کسے کہ بیران بی، گڑا نمیران بی۔ آئی ءِ بارہ ءَ دیوان بیت، گپ بیت، تران بیت۔ نوں قاضی ءَ وت وتی شعرے ءِ تہا گوشتگ ات کہ قاضی من شعر بستگ پہ دوستاں دل ءِ تبا، روچی بشیر، روچی عطا شاد بوتگ۔ مرد ءَ بزاں مارا نہ شموشتہ، مارا یاد کتہ۔ نوں ما یک روچے یک گاڑی ءَ سوار اتاں، مچر ءَ یکے ءَ ہمے شعر جتہ۔ گوشی، واجہ تو اے شعر ءَ دلگوش بکن، اے مرد ءَ تئی ذکر کتہ۔ او عمر ءِ حساب ءَ واجہ کم چہ کم ءَ چہ من 10 سال ءَ کستر بوتہ مبارک قاضی۔ پرچا منی پیدائش 1947 ءَ و قاضی کہ استیں 1966 ءَ پیدا بوتہ۔ و شاعری اوں چہ من باز رند شروع کتہ۔ من و ہما زمانگا کہ تمپ ءِ اسکول ءَ وانگ ءَ بوتگاں، رندا پدا ہیڈ ماسٹر بوتگاں، ایشوا بوتگاں، بلے بزاں من قاعدہ پہلی بگر داں دہمی جماعت چہ تمپ ءِ اسکول ءَ پاس کتہ، 12 چہ خضدار ءَ پاس کتہ، 14 چہ ایس ایم کالج کراچی ءَ پاس کتہ۔ اے باز کوہنیں گپاں۔ نوں ایشیں کہ ما سک وشیں ہبر ءَ کہ مرچی قاضی ءِ وڑیں مردمے کہ بیران بوتہ، آئی ءِ روچے تمپ ءِ کالج ءَ دارگ بی، مارا لوٹائیناں۔ اے مرچیگیں روچ کراچی ءَ دارگ بوتہ، الم ءَ تربت ءَ ہم روچے دارگ بوتہ۔ نوں مئے قوم ءَ امیدیں کہ ہوش کتہ، آ وتی مردماں، وتی زانتکاریں مردماں، وتی وانندہیں مردماں، وتی شاعراں، وتی ادیباں، اے ڈولیں مردماں نہ شموشاں۔ بہرحال، منا زیکے جنین آدم ءَ فون کتگ ءَ، آئی ءَ بایدیں منی گوشاں بجتیں کہ ما مبارک قاضی ءِ بابت ءَ دیوانے کنگ لوٹیں۔ گڑا من چو اسحاق خاموش ءِ وڑا، چو واجہ اے آر داد ءِ وڑا، یا ایندگہ واجکارانی وڑا چیزے نبشتہ کتگ ءَ، ہرچی کہ من زانتگ ءَ۔ نوں انوں منی یاداشت توکا کہ ہرچ ہبرے ہست، اے ہبراں درستاں من شمئے دیما کنگا ہاں۔ نوں شمئے وجہ باز منتوار کہ شما اے وڑیں روچ دار ات، اے وڑیں مردماں نہ شموش ات۔ باید کہ وتی راج ءِ سیاستکار باں، پنکار باں، شاعر و ادیب باں، ہر وڑیں مردم باں، آہاں مردم مہ شموشی۔ اچھا، اے دگہ راجانی توکا و اے وڑ نہ انت، بلے ما بلوچ گوشے چہ وتا بے ہیال ایں۔ ما چہ وتا بے ہیال ایں۔ اے دگہ قوم اگاں اردو والا بہ باں، دگہ قوم بہ باں، آ وتی مردماں و نہ شموشاں، عمرا یاد کناں۔ بلے نوں نوکی ما ہوش کتا، اے شریں ہبرے۔ و اللہ قاضی ءَ جنت نصیب بکن، آئی ءِ عاقبت ءَ خیر بکن۔ و مارا کلیں بلوچاں اے چینا توفیق ءَ بداں کہ ما قاضی ءِ بارہ ءَ دیوان اوں بکنیں، آئی ءِ بارہ ءَ چیزے نبشتہ اوں بکنیں، گپ و تران اوں بکنیں۔ واجہ منتوار، باز منت۔ باز باز منتوار واجہ بشیر بیدار کہ آئی وتی ہیال و لیکہ درشان کتگاں۔